كساب شدشته مرافت ساعتين هيميا كابش 4 كساب شدشته الله دخل ايدي اسك حزلي يحجزني ولا من هاليلويا يسوع قويتاه امين إياسو باني قادميئل شبانيا بوني شربيا باني كناني كوينوم كا أبلع لئتي تأف لواويان دوبلو ببرتوع قال دما أبغزي أبير أملاخهم تشرحو امين اتوم لواويان كا إياسو قادميئل باني حشابيان شربيان هوديا شبانيا فتحيا كوينوم كا كم زبلو تنسؤون إجزاء أملاكم كابزل ألم كسعزل ألم بارخو اتي أبلع لكل بركة مسجانان كبزل بلا كبور سمكا يبارخ نسخة ونسخة بينها إخا إجزاء سماياتن كل سراويتون مدرن أبلع لي أزلو كلن بحرن أبوزلو كلن فتركايو نزي كله بهوت التمبروخ عن السخائخة سراوي السماء دما يسجدولك آمين يسجدولك سراوي السماء دما يسجدولك يسجدولك آمين يا سكام لهم مسجد نسأل كلنا بصلوات نخون هاليلويا لما أنتي نقولاتنا زهون ملأختي حزمتي نقولاتنا قال جزيان وحدات حسكات مزت تخون جن كابنا عاي جميرو نقولاتنا مالتي هاليلويا يسوع هاليلويا يسوع هاليلويا ياسو باني كدميئل شبانيا بوني شربيا باني كناني كوينوم كايلو أبلع لتصف لواويان دو بولو ببرتوع قال دما أبغزي أبير أملاخهم شرحوا ببرتوع قال وتم لواويان كا ياسو كدميئل باني شبانيا شربيا هوديا شبانيا فتحيا كوينوم كم زبلو تنسؤوا نأجزابير أملاكم كابزل عالم كسعزل عالم بارقو تنسؤوا حجي أكلاتنا ترى يكون كتنسئ لبنا خاء وشتنا خاء تنسئ هاليلويا هاليلويا تنسؤوا كابزل عالم نزل عالم نأجزابير أملاكم بارقو هاليلويا يسوع وتم لواويان كا ياسو كدميئلن باني شبان شربان اديا شبانيا فتحيا خوينوم كم زبلو تنسو نغزابير املاكم كابزل عالم كسعزل عالم باركو اتابلع له كل بركه مسغانان كبزبله اتابلع له كل بركه مسغانان هاليلويا اتابلع له كل املاخنا عبيو هاليلويا أبلع له كل بركة مسجانا كبزبلة كبر سمكا يبارك نسخة بينها إخا زعبير سمايات كل سراوت مدرن أبلع لي أزول كلن بحرن أوزول كلن فتر كايو نز كل بهوة تنبرو خا نسخة سراوت سمايد ما يسجدلك سراوي السماء ما يسجدلك هاليلويا جابر أملاخنا نخبرك لنا كلاتنا نملكك لنا جابر كم تاب سمايات كلهم سراوي تسجدلك زلوا أنا خا بزيات أكمنا بزا ساعات زياء نعاها يخون لنا أتجزي تنسينا لبنا أفكيرو كبري نهبك لنا جابير كبرنا كبري تقبل كابانا مسجانا تقبل
وداسة تقبل سخاء እግዚአብሔር ኣብ ጉባኤና ክበር ከምቲ ብመዘምራን ብመራሒት ሓብትናን እግዚአብሔር ክትባርከና ክትብለና እንድጸናሕኻ ሕጂውን ብዝበለጠኻ ኣብቃልካ ስኻ ክትዛረበና ንልብና ንውሽጥና ክትዛረቦ ናባኻ መሊስካ እግዚአብሔር መንፈሳዊነትና ተኸፊቱ እግዚአብሔር ዕቤትካን ግርማኻን እንዳራእና እግዚአብሔር ክብሪ ክንበካ ክንክእልስ እግዚአብሔር ኃይልኻን ጸጋኻን ኣብዚ ጉባኤ ኣፍስስ ህላውነትካ ግለጽ እግዚአብሔር ሃሌሉያ ሃሌሉያ ኢየሱስ ንስኻ ኣብ ልዕሊ ኩሉ ምስጋናን በረኸትን كيف زبالة اسمك እግዚአብሔር هاليلويا اتي قبل عليك كل برقت مسكانا كيف زبال كبر اسمك يبارك اتي قبل عليك كل برقت مسكانا كيف زبال كبر سمك يبارك نسخة ونسخة بينها وبين እግዚአብሔር ሰማይ ሰማያት ሰራዊት ምድር ዝፈጠርካ እነዚህ ሁሉ ቢውት ተንብሮን ሰኻይኻ እነዚህ ሁሉ ቢውት ተንብሮን نعناوين بيوت تنبرنا نسخة نعناوين بعاوت تمرحنا نسخة هاليلويا يسوس كبرين سخاوسد حجون እግዚአብሔር ካብ ድቅድቅ ጸልማት ናብ ዘገርም ብርሃን ጸዊዕኻ ህዝብኻ ክንከውን እግዚአብሔር نوداسي خبرها እግዚአብሔር አቦ ዝመደብካና ዝሓረኻና ክብርን ህበካ ለና እግዚአብሔር ተባረኽ ጊዜና ባርኽ እግዚአብሔር አቦ በስም ኢየሱስ ክርስቶስ ዝብሎ ኩሉ እግዚአብሔር በህላውነትካ ይሁን እግዚአብሔር ተመስገን ተመስገን ሃሌሉያ አሜን ኮፈሉ ጌታ ባርኩ كبرون سميهون እግዚአብሔር መስገን ነው ማዓንቲ ነሁላትና ዝኸውን መልእኽቲ ሒዘ መጽአ ማለት አምላኽ መስገን አይን ንዓኻትኩምን አርሱን ታይ ዝብል ምን ነቕራሕ ዝብል አምላኽ መስገን ምን ነቕራሕ ንዓይለኒ ነፍሱ ህክምናሃ የድልዩ ክብሩን ስሙ ይሁን ሃሌሉያ ዕብራውያን ምዕራፍ 10:24 ንፍቅርን ሰናይ ግብርን نمنقح أمنا حلنا نستبهل بالأملاح مسكن نرى إبراهيم تبل كابتم أيهود وكإسرائيل أو يزحفوا دوزحب أو نسبلو تخنون وأبيلوس وبارنباس يقولوا مالتي أملاح مسكن حجي إذا منقح تبل تايو كابتين أي بوليكيدان زمسوه كمو الله كل جزء نمنقح جزء بزح جزء إسرائيل وان نرينا لما أنت أملاح مسكن أبينا خنري مس نهميا ناي نهميا دارنا من نقرح أنا كم زلينا دارنا كيدنا كبرنا نسوم يكون بدأنا تودنا أمود أتا زبالة نقاط إحفيا تمود أتا تزارب اسمن ذكرى ولا ناتو كمان ذكرى عندي تمود أتا زبالة ناتو ذكرى تمود أتا يسوع قويتاي كاله دصحفو قاله اتصحفونهم على دي تبارك يسوع كريستوس غير توري املاح مسجن حقኛ من نقح توم قال زلوم يوم تايزوم صيلو من نقح حزوم صيلو ايتفلطن شو منفس قدوس ينير املاح مسجن مناتو اب لبي زقنه نسي بقى من نقح حزبزي
نحناس منقح اللينا منقح مجمرا بار قدمت منقح رأي زلوم وي قال زلوم وي ملكت زلوم نعنا يلينا مالتي مناتو منقح كل جزء منقح نبلنا نصلينا እግዚአብሔር منقح بنا يا እግዚአብሔር لباميكو تكون عيه خمس خلو وي منقح خمس خلو مجمرا سبات يداليو كم ذا حدا عبي بروجكت زكاي زوافر حدا سب سئلي كان حاسيبو بليز قبل لذي እግዚአብሔር ከአምላክ መስገን ንዕይኡ ሁሉ በጥበብ ይዝገብራ ይስማዕ ደሎ ስጋድ ሐሪት ዳሕረወት እሺ አምላክ መስገን እግዚአብሔር ሲ ንዕይኡ በጥበብ ይዝገብራ መጀመሪያ እንታይ ዝገብር ራእይ ዘለዎም ሰባት መልእክት ዘለዎም ሰባት ብጣዕምታ ናቱ ናይ ሞዳእታ ዝበላ እምበር ሱኳ ዘኪርዋ ዳሕራይ ብሓቂ ንሱ من نقاح زومسوسي قال زلوم او وشطم قال زلوم زتغلص قال زل وي راي زلوم وي ملእክት زلوم من نقاح ማለት ابزي ገለ ካው امصيلو داغم ህይወት مسቋዕ ወይ ካ ህይወት ምርካብ ዳግም ምብርባር ዝባራበር ስንታዩ انت دقيس كازلها كموتات تنسمو ክርስቶስ እንዳገበልካይ ከብርሃልካይ ስለዚህ አምላክ መስገን ምብርባር ዳግም ትንሳ ዳግም ምሕዋይ ዳግም ምጥጣ ምሕዋይ ካንታይ كحوي كفتي ገለ ኮይኑ ወዘሎስ ጥዕና ዘይስማዕ ነገርሲ كحوي ምጥጣ ካንታይ ምጥጣ ካ ገረብ ታይ ዝኾነ زعدي حج انت يخون له يرقف دي حاجه يرقف كله يرقف مود حراي قد افتو غزيو حليو خاني تايغبر شعوق تطيع جم شعو دس سيبلك نقاح بتعم يطعم مناتو هي እግዚአብሔር ህላውነት ዘልወይ شعو كل سب زلملم يزغون كل سب دطعيه يخون هاليلويا يسوس ويتاي داغم محداس داغم مسرار داغم مملاس داغم مرعي داغم بقلقال داغم مهلاو داغم مهلاو እግዚአብሔር መስገን አብኢና ዘየሎ ምን ንቃሕ ተመጽዩ አብኢና ንሪኦ ማለት እዩ ተናይ እግዚአብሔር ተአብቃሉ ነንብቦ እቲ ተስፋ ንገብሮሲ አብኢና ሽዑ ንሪኦ ምን ንቃሕ ማለት ንሱ አምላክ መስገን በሐፂሩ ምን ንቃሕ እግዚአብሔር ደገታት ከፍቶ ከለዩ ካብተን ሸውዓተ ማሕበራት ንሓንቲ ማሕበር ነው ክፍት ደገ ሂበክል ለኺልዋ ንመን ንፍላዴልቢያ ጎይታ ባረኩም ንፍላዴልቢያ ወላ ሓንቲ ቃይነ ቀፋ ዘይብላ ማሕበርያ ግን ከኣታይልዋ ኣብታ መጀመርታት ያትብለሽኩም እቲ ሓደ ንሱ መስከፈታሲ ዝዓጹ ዘየለ ስለዚህ ንፍላዴልቢያ ክፉት ደገ እግዚአብሔር መስገን ናዕናውን ክፉት ደገ ክህልወና ندلي سباتنا እግዚአብሔር ንጽልይና ንደልይና ንናፍቅና ክልብ ልክ ተአውሽጥና ዘሎ ስታዩ እግዚአብሔር ዝደልዮ ይኸውን ተአባይና ባትኩም ዘሎ እግዚአብሔር ዝደልዮ ይኸውን አምሳሌ ታይሉ አምሳሌ 29:18 ራእይ ዘልቦ እንተ ኾነሲ ህዝብ ስዲ ኸይድ ሕግ ዝሕልግና بوصي أفتح حديث تركم كا حق እግዚአብሔር ዝሕሉ ሰብ ግና ቡጽ ኢሉ ሕጂ ራእይ ዘይብሉ ህዝቢ እንታይ ኸይድ ስዲ ኸይድ ማለት እዩ ሕግ ዝሕሉ ብናይ እግዚአብሔር ፍቃድ ዝኣቱን ዝመላለስን ግና እንታይ ቡጽ እዩ ስለዚህ ራእይ ዘለዎም ሰባት ቃል ዘለዎም ሰባት መልእክት ዘለዎም ሰባት በጣም ዘገድሱና ولا أب جزء الغاء أب كداي سامبيان تاريخهم ثلاثة حدا تي بتعم دك إسرائيل سي حمق وديقهم زنوبريم أو انتايبل بتجزيتي أخيلو قال جزء أبير وحيد نبرة رأيون بزح أي نبرة
ቃል እግዚአብሔር ወሒዱ ራእይካ ኣይነበረን ኣብ ግዜ ኤሊ ማለት እዩ ምናልባት መብዛሕትና ነንብበት ኮይና ኣብኡ ብዙሕ ኣብቲ መሰዊኢ ኣብቲ መስዋእቲ ብዙሕ ንእግዚአብሔር ዘጉሂ ነገር ንእግዚአብሔር ዝሕዝን ነገር ደቂ ኤሊ ይገብሩ ነይሮም እግዚአብሔር ንኤሊ ኢልዎ ብርእሰይ መሓልኩ ኢሎ ብዝኾነ መስዋእቲ ብዝኾነ ቅስታይሳ ኣይረቐካ ነይሩ ኤሊ ዝበሎ ትዝክሩ ዶ ንሱ እግዚአብሔር እሞ ዝደለዮ ይግበር ክንዲ ካልእ ሓሳብ ደመፀሲ ንሱ እግዚአብሔር እሞ ደለዮ ይገብር እግዚአብሔር ዳ ንሱ እኮ ኣምላኽ እዩ ንጉስ እኮ ኣብ ሰማይን ኣብ ሰበ ሰማያትን ኣብ ምድርን ዝደለዮ ዝገብር ዳዊት አይሉ ኣምላኽና ኣብ ሰማያት ዝደለዮ ኩሉ ይገብር ዳዊት ነገራት ሓደ ግዜ ምስ መፀ እንታይ ኢሉ ኣመን ንወድቕ ኢሉ ኣብ እግዚአብሔር ዳ ንወድቕ ኢሉ እግዚአብሔር ምሕረተኛ ኣምላኽ መስገን ምሕረቱ ጥዒምና ኣለና ጥዒምኩም ኣለኹም ስለዚህ ኣብ ኣምላኽ መውዳቕ ስኹም ብፁዓት ኢኹም ብሓቂ ምክንያቱስ ኣብ እግዚአብሔር መውዳቕሲ ምስ መን ከተመዓራሪ ትኽእል ምስ መን ከተወዳድሮ ትኽእል ኣሳፍ ንዓኻ ኣብ ሰማይ ካብ ረኸብኩ ኣብ ምድሪ ዘድልየኒ የብለይን ኢሉ ኣምላኽ መስገን ስለዚ ኢና ራእይ ዘድልየና ክብሪ ንስሙ ይኹን ስለዚ ክፉት ደገ የድልየና ዲ የድልየናኒ እስኪ ንምንቓሕ ትፅልዩ ክንደይ ኣለኹም ሕጂ ናብዚ ጥራይ ኮለን ኮላይ ንሃገርና ኢና ክንርኢ ዘለና ሕጂ እዚ ንመሃሮ ኮላይ ሃገርና ተስፋ ይንቁረፅ ኣብ እግዚአብሔር ተስፋ ኣሎ ብለካ ኣለሁ ኣነ ተስፋ ኣሎ ኣብቲ ዓሪቡ ዝበልካዮ ኣብታ ይከውን ዝበልካዮ እግዚአብሔር ደበኽ ሃሌሉያ ስምዒትካ ክውዳእ ክእል እዩ ናትካ ዓቕሊ ክውዳእ ክእል እዩ ናይ እግዚአብሔር ግን ኣይውዳእን እዩ እግዚአብሔር ኣሎ ኢየሱስ ጎይታ እዩ ኢየሱስ ስለዚህ እቲ መልእኽቲ ኣምላኽ መስገን እቲ ቀንዲ ኣብ ቀዳማይ ቆሮንጦስ 3:10-11 ዘሎ ብጀካ ትስሩት መሰረት እሱኻ ኢየሱስ ክርስቶስ ካልእ ዝሰርት ዝኽእል ዋላ ሓደ የልቦን መሰረትና ኩሉ ግዜ ክርስቶስ እዩ ኣምላኽ መስገን እዚኣ ቸርች እዚኣ ምናልባት ጀመርዋ ውሑዳት ክህልው ይኽእሉ እዮም ውሑዳት 4-5-6 ኣቄደ ብጣዕሚ ደስ ዘብል እዩ ክንደይ በፂሕና ኣለና ሕጂ ረእይዎ ሽዑ ከምኡ ኣይመስሎምን ነይሮም ኮኑ ምናልባት ኣብ ማእከልና ይህልው ጎይታ ይባርኮም ኣኽብሮት ኣለኒ ንዕኦም ንምንታይ ሸለል ዘይበልካ ኣብቲ ናይ እግዚኣብሔር ንእሽተይ ነገር ትሰርሖ ኣብ ዘካርያስ እንታይ ኢሉ ዓይንቲ እግዚኣብሔር ነታ ናይ መንደቕ መለክዒ ሓቂና ንኣሽቱ ነገር ዝንዕቕ ስመና ኣሎ ኢሉ እግዚአብሔር ነቲ ንእሽተይ ነገር ንስኻ ትገብሮ ኣይንዕቆን እዩ ዓብዪ ክትሪኢኻ ፈሪዩ ክትሪኢኻ ሃሌሉያ ሃሌሉያ ኢየሱስ ጎይታ እዩ ኣምላኽ ንቃሉ መልእኽቲ ኣምላኽ ንራእዩ ነቲ ቃሉሲ እቲ ራእዩስ ኣብ ምንታይ ማለት እግዚአብሔር ብብዙሕ ይዛረብ እዩ ከምቲ ኣብ ዝሁልቂ ኢልዎ ዘሎ ሙሴ ምስ ተንስእዎ መርያምን ኣሮንን ንሰብ ኢሉ ብራእይ ይዛረቦ ብሕልሚ ይዛረቦ ካልእ ዛረቦ ምስ ሙሴ ግን ኢሉ ቃል ኣፍ ንኣፍ ቃል በቃል ምክንያቱ ሙሴ ሰብ ምስ ፈታዊ ከም ዝዛረብ ምስ እግዚአብሔር ሲ 40 ለይትን 40 መዓልትን ከብቲ ጎቦ ጠፊዎም ኮይ ስለዚ እግዚአብሔር ዓብዪ ኣምላኽ እዩ ዝተምልኽዎ ዓብዪ ኣምላኽ መስገን ስለዚ ንራእዩ እግዚአብሔር ንቃሉ ኣበይ ዘቐምጦ ኣብ ልቢ ሰብ ይቐምጥ ነህምያ ክንርኢና ነህምያ ሕጂ ኸና ንብብ ኢና ኣምላኽ መስገን ነህምያ 2:12 እስኪ ኣረ ኪዱና ንብበልና
ኮነ ኸዓ ብለይቲ ተንሳእኩ ሂደት ሰባት እውን ምሳይ ነበሩ እቲ ኣነ ንኢየሩሳሌም ክገብረላ ኣምላኸይ ኣብ ልበይ ዝሃበኒ ኸዓ ንሓደ ሰብ እኳ ኣይነገርኩን ብዘይ እታ ኣነ ተወጢሐያ ዝነበርኩ እንስሳ ኸዓ ካልእ እንስሳ ኸዓ ምሳይ ኣይነበራን ጎይታ ባርካ ኺዱ ኮነ ኸዓ ኢሉ ብለይቲ ተንሳእኩ ሂደት ሰባት እውን ምሳይ ነበሩ እቲ ኣነ ንኢየሩሳሌም ክገብረላ ኣምላኸይ ኣብ ልበይ ዝሃበኒ ኸዓ ንሓደ ሰብ እኳ ኣይነገርኩን ሕጂ ታቐንዲ ዘልሃኒ ዘላ እቲ እግዚኣብሔር ሲ ንኢየሩሳሌም ክገብረላ እግዚኣብሔር ሲ ኣብ ልበይ እንታይ ዝገበረኒ ዝሃበኒ ኣብ ልቦም ዝኾነ ቅመጥ ይኽእል እዩ ናይ ኣምላኽ ኣይትጠራጠሩ ዝድርኸኩም ዝደፍኣኩም ተልዩ ናይ እግዚኣብሔር እዩ ስለዚ እግዚኣብሔር ኣብ ልቢ ሰብ ይቐምጥ ክብሪ ንስሙ ይኹን ዋላ ኣብ ሮሜ 1:5 እስከንብበና እዚያው ሮሜ 1:5 ስለ ስሙ ኣብ ኩሎም ኣሕዛብ ምእዛዝ እምነት ክንተክል ብኡ ጸጋን ሃዋርያነትን ተቐበልና ኣምላኽ መስገን ኣብ ኩሉ ኣሕዛብ እምነት ክንተክል ሲ ብኡ ሃዋርያነት እንታይ ገበርና ተቐበልና ልቢ እዩ ዝቕበል እግዚአብሔር መስገን ኣብ ልቢ ሰብ ይቐምጦ እግዚአብሔር ዓብይ ኣምላኽ እዩ ከም ተሰኪምካ ዝኸይድ ከም ዘጨንቐካ ከም ዝክስታይ ኣይኮነን ግን ኣብቲ ልብኻ ይቐምጦ ክብሪ ንስሙ ይኹን እቲ ናይ ምንቅቃሕ እቲ ናይ ራእይ ወይ ከዓ ናይቲ መልእኽቲ ናይቲ ቃል ዋና ቀንዲ መን እዩ እግዚአብሔር ኣምላኽ መስገን እግዚአብሔር ዋና ኣምላኽ እዩ ንሙሴ ክዛረበ ከሎ ኣብ ዘፀአት 3:14 ሙሴ ከምዚ ከቢድ ወይ ጥቆጥቃት ክዛረበ ማለት እዩ ግን ታ ደስ ተብለና እውን እንታይ ኢሉ ኣነ እቲ ዘለኹ እየ ወይ ከዓ እቲ ኣለኹ እቲ ዘለኹ ስለዚ እግዚአብሔር ናይ ታሪክ ኣምላኽ ጥራይ ኣይኮነን እግዚአብሔር ናይ ዛንታ ጥራይ ኣምላኽ ኣይኮነን ኢየሱስ ክርስቶስ ትማልን ሎምን ዘላለምን ንሱ እዩ ክብሪ ንስሙ ይኹን ስለዚ እቲ ዘለኹ ኢሉ ሙሴ ከቢድዎ ንዓና ኣብ ግብፂ ይፈልጣ እዩ ብምንታይ ከም ዝሃደመ ማለት እዩ ግን እግዚአብሔር ራእይ ይህበሉ ኣምላኽ ትክገብሮ ዘለ ብንጹር ይዛረበሉ ከተውፅኦ ይኽእል መን ኣነ ዘውፅኦ ተዛራቢ ኮንኩን ክእለት የብለይን أما كنا قاتل أنا داخل ميجري أنا داخل زندي أحواتي إخزابير نما كان مرز نقرأكم ده تم كحتنا يسوي ولا عندي دليل إخزابير تزارب سوي دليل إخزابير أنا تزاربي أنا خمس خيلتي قوم أيدلني إخزابير أبرؤس يزت أمامن لتزيك الإخزابير كم خيلي جبره نمن تاي تهزم من تغدنا هاليلويا እግዚአብሔር መደነቂ ስለዚህ እቲ ዘለኹ እቲ ኣለኹ ለሙን ህያው እግዚአብሔር ለማ ኣብ ህይወትካ ህያው ለማ ኣብ ህይወትካ ህያው ዝኾነ ሕቶ ይሃልኻ እግዚአብሔር ዘለኹ ተኣለኹ ሃሌሉያ ናይ ተማለ ታሪክ ግደፎ ናይ በቀተማ ናይ ዝሓለፈ ዓመት ኖ ስግደፎ እግዚአብሔር ሓድሽ ዝገብር ብናይ ቀደም ክድነቕ አይደለካን እግዚአብሔር ሓድሽ ነገር ኣብ ህይወትኪ ሓድሽ ነገር ኣብ ቤትካ ሓድሽ ነገር ኣብታት መርሓ ማሕበር ኣብታ ኣገልግሎትካ ሓድሽ ነገር ሓድሽ ኣሜን ደመዘምራ እግዚአብሔር ሓድሽ መዝሙር ዘምሩሉ ኢልዎ እግዚአብሔር ሓድሽ መዝሙር ዘምሩሉ ምክንያቱ እግዚአብሔር ሓድሽ ነገር ዝፈጥር ኣምላኽ
حدش زقبري كما يلقونا يتبال نهميا سي كاب يروساليم إذا سوسان زبهال ملابات بزح مزنعات زقوركم تلوهم أزير حقي كمان سي مس بابيلون كمان في الليل يالله بابيلون سوسان تراي سوسان تبال تاختما نحسلست مئتين قال لك اللي مثلا له كبير سالم كأزر حقي قعزة يلن نفرتي يلن كم زلهم تري وزلهم كلنا كراي نبرة تنبرة تين متعني ما تبقلي أرجع قله نيرمه كندا يجرخون تي قعزو كم حس رابلي نقرنا كن بسوح واجز غفلين همي نمنتاي نتي لبو استقمت كجبر بق عب لبو صليو تي أبير عب لبكم دحرجل بزي قال نقرأ يتقولون بعده يتقوني بعده يتقون حاوي بلا كان له تي أبير عب لبو حس قال نقرأ كهبك كاس تقلي زيافين ستراي كاخت كون أيدليك كاني تراي كاخت كون أيدليك كني أو لبقاس قال نقر كله زيافين رجلي هاللويا يسوع سلزي نهميا كافتنا نقص نبير سالم تبقيسو يسوع هاللويا إيش أملاح مزجن 4 نقر كن رأينا التفكير عن كنا من نقح مس نهميا زبر رأي زلهم سبات جزية مس أملاح مجمرة رأي زلهم سبات زفلتو قال زلهم أوشتهم مجمرة جزية مس أملاح كلا نقر أي رأيمني كلا أي رأيمني جزية مس أملاح أبي الله مرة أبي الله عند حيلك أبصله تعلق بله أبي الله مسحوات تعلقه أبي الله عند حافتنا خمسة تعلقه أبي الله أفتنا منفساونا أفتنا أملاك هيوت أفتنا أملاك هلا ونتي زركب سلازي مجمرة زلك جيزي سوري زابير مسكين سلازي نهميا مجمرة زجبرة تايجر جيزي مس أملاك كبر نسمي يقول كم يهلونا جيزي إذا أوش كده اللي خلصي تي زابير زوليوس اللودو تمس أملاك إحنا كو بزي سؤال زنبر أما أكلنا تليو كم زي أساس كم تاوتي مالتي كبحر وتي مالتي سؤالات مالتي هو تناي سؤالات مالتي أفتح اللونة أملاك كبر نسميهون سلسي نهاية سؤالات هوتنا لتأفع أن أنت الليون كملس أماني مالت سألاي أماني مالت أنبابي أماني مالت قناعة أملاك زلوي أماني مالت زدفلي أماني مالت زريو أمانة مالت أرزل لويو أمانة مالت اللبو هاللويا بني أملاك زتملي أنا حدا جزي هو تيابزيو ملو زرع أقول كابت صولت كاب قال أملاك وقت خلوا سمع عني نجار كنا نقولكم هيكل صنصبوا يسمعني سوري سلازي صولت متسألهم حاجة أملاح مزجت صولت نورمال صولت نزل أنا حاجة جن أفتر رأي زلهم صم بعلامة يمتصلي توم رأي زلهم بعلامة يمتصلي جن نورمال صولت كنتصلي كابزي كل جزء أنا زي تفاعلكم تليو كتملوا سو أنا أبزي حدا رأي بلوكم مالتي صولت جزيهم زود مزمور تمهرنا بزح تزاراري من أين ود مزمور مالت سعابي تمهاري معاسي كل جزء زي قارة تمهاري سقع كابزا مدر زغيد كله تمك حلو نجرسي كويتا كله تمك حلو نجرسي يسوع كله تمك حلوس أملاك تمك حلو لا العالم حساب كني يدرس بلك
ስለዚህ ሕራይ ኣምላኽ መስገን ኣብቲ ናይ ነህምያ ከይድ ነህምያ 1:4 ተንብበለና ኢየሱስ ጎይታ ኮነ ድማ እዚ ዘረባ እዚ ምስ ሰማዕኩ ሓያሎ መዓልቲ ሓዚነ እናበኺኹ ተቐመጥኩ ኣብ ቅድሚ ኣምላኽ ሰማይ ድማ እፀውምን እፅልን ነበርኩ እስኪ ድገመለይ ኪዱለ ወይ ተባረከ ኢየሱስ ጎይታ አሜን ኮነ ድማ እዚ ዘረባ እዚ ምስ ሰማዕኩ ሓያሎ መዓልቲ ሓዚነ እናበኺኹ ተቐመጥኩ ኣብ ቅድሚ ኣምላኽ ሰማይ ድማ እናጾምኩን እፀውምን እፅልን ነበርኩ ሰይ አሜን ኣላህ መስገን እንታይ እዩ ሰሚዑ ብዛዕባ ህዝቡ ኣብ ውርደት ከም ዘሎ ኣብ ባርነት ከም ዘሎ ብዛዕባ መካበ ኢየሩሳሌም እንታይ ከም ዝገበረ ከም ዝፈረሰ ሕጂ ብዕላማ ተኣቱ ኩሉ ግዜ ብዕላማ ድፅሊ ስለ ህዝቡ ስለ ቸርቹ ስለ ሃገሩ ስለ ኩነታት ኣብ ከባቢኡ ዘሎ ኩሉ ግዜ ይፅሊ ማለት እዩ ድሉውን ጸሎት ብዙሕ ይፈልጠኩም ብዙሓት ጸለይቲ ኣብዚ ናይ ግድን ኣለኹም ማለት እዩ ምክንያቱ ናይ ጸሎት ውፅኢት ኣበይ ካ ትሪኦ መስልኩም ናይ ጸሎት ኣለኹም ምክንያቱ ኣብዚ ጉባኤ ትሪኦ እቲ መንፈስ ኣምላኽ ክመጽእ ከሎሲ ብዙሓት ናይ ጸሎት ሰብ ኣብዚ ቸርች ከም ዘሎ ፍሉጥ እዩ ማለት ኣነ ጽልይ ኣይብልኒ ግን ኣነ ሓደ ካብቲ ድመጻኹ ዝሪኦ ደስ ዝበለኒ ጽቡቕ ነገር ዘሎ ጽቡቕ መንፈስ ኣሎ ኣብዚ ትጽልዩ ኣለውና ማለት እዩ ሕባእ ጸለይቲ ኣለውና ሁናታቱ ውጽኢት ካትሪዮ ክብር ንስም ይሁን ስለዚ ነህምያ ስለቲ ህዝቡን ስለቲ ኢየሩሳሌም ምዕናዋን ታገብር ጀሚሩ ክጽሊ ጥራይ ይኩን ክበኪ ጀሚሩ በቃ ኣብ ቅድሚ ኣምላኽ ክበኪ ጀሚሩ كم دقيقة نحن نبغى كاب سلسلة اسكي 4 كونا دما إذا زربا كاب حدا جميل كم ببلنا كده هاوي سوري حفظ اختبر ولا أنا نزيع قال لك زي حفلة لا يبلك كاري راح يسوع ويتاي زربا نهميا ودي حكاليا كونا دما كاب مبل 10 عمت أب ورحي كسلوه أنا أب جنبي سوسان نبركو حناني حدا كاب أحواتين جلس سب كاب يهودان مسو أنا دما بزعباتهم زملتهم كامركو زرفو أيهودن بزعبا يروساليمن حتتكوهم ساتهم دما توم زدحانون توم كاب مركو زرفون أبو أبتهاجر ببوزح مكران صرفن يوم زنبرو زلو مكابب يروساليم كأفريسو دقيتاتهم بحاون ديدو بلوني كونا دما الزربا زي مسمعكو هيالو معلت حزينة النابخيخو تقمتكو أبقد ما أملاخ سماي دما اتسأومن اتسألن نبركو إيش قويتها باركة حجي أبقد ما أملاخ سماي سي اتسألن نبكر نبركو مخنياتو نبعلو أبتحت بارنتي زلو أبتحت نقوس يزلو نقوس مالت سئلو صدقا نجر كم زي كونا فلتو قليلا يكونن بارياي خازو بارياي تشيتي بارنتي كم لما يمثلك كم تري وانا زعد صوم كم زعد غي يمثلكم او بارياي بزكاز بالكا خلص جبر زغبناتو مريص يبلون ግን ነህምያ ንእግዚአብሔር ይፈጥይ እሱ ቀይሮ ይኽስ ከም ዝኽእል ነቲ ንጉስ እውን ከፍቅደሉ ከም ዝኽእል ኣሚኑ ፍሊጥ ይጽል ዘሎ ክብርን እግዚአብሔር ኣታኽ እንዴልኩን ኣምላኽ ተኣምኑ እንዴለኹም ኣታ እስካ ኣጣቕዑ እግዚአብሔር ክብርን እግዚአብሔር መስገን ምድርና ከም ዝቀይራ ተኣምኑ ዲኹም ኣምላኽ ከም ዝሕሰና ተኣምኑ ዲኹም ከም ዝበፅሐና ተኣምኑ ዲኹም تخندي عمتها زبخهم فروق ركب هاللويا هاللويا نعم يا قوي قال له
أتا እግዚአብሔር نبارنت تشيتنا أو كل تي بملو انحرام بينات معرف حدا እግዚአብሔር أبكر እግዚአብሔር كتصلوا خلا بزعبا بارنتهم ببدلهم أنا سكاب أبيتن بلي مش لكان كبرون سميخون شدوش عسرت حدث كم ببلي عسرت حدا أتام عرف حدا عسرت حدا ببلي وغويتاي بجاخات صلوت باريخان صلوت اتوم سمكا بمفرح زفسه باروت كان سمع بجاخا لومين باريخا أقنع له أبقدم إزي سبأي إزي خاء نباريخا محرت هابو أنا شعو أسلا في ميس نقوس نبركو هرا أبتاع عسرت أنا بيت أبوين قنا بديلنا أنا أنت بتاعلكم زمان اختز نعين أخذكم أنا بيت أبوين قنا كل جزء رئيس غاي أتيخا كتصلي أنا بيت أبوين قنا بديلنا هنا تلازي أبكدمي زنوك سيزغا أنت أكبره محرت هابو مغوس يزل منزله تلازي مجمريا رأي زلو وسب قال زلو وسب كاب እግዚአብሔር أنت كركبالو مغوس كركبالو أما عرف كل تشعر مسكدنا تنقص أبكدمي تنقص ميس كعدل كلام مناتو نمس سويتي عيوناتو نيرو انت كون كاغو هي خايلو قدم كم زينه بكان ازغ اس غواي ناي لبي ازغ غواي لبي اسم يسوس غواي لبي زلو اما اكلنا يلعن بيسوس كريستوس بحغوس يوصا بحغوس حزب املاك ناي حغوس حكيم يسوس هاليلويا سلازي انت كون كايلو نعم يا كله نجيروه كندك يلي كايلوه شعو مشى أملاك سماي الله يزبلك زابير مالشو تبعتكم مالشو موجز كبا بقى تنقص كم فتيوه أتري فتيوه بقى ولا حمد غير مغنيات هذا كندي يلي كايلوه كندزخ يلي نيلو وأنا أنو كسأتي أنا حلا فقعتنا أنا كخودناي حدا تحت محداري ولا زغنا يقول بعدنا غير شعو تنقص زليه كل نجار هيبو أفانيو سلازي እግዚአብሔር مغوس من نقق أحزم مغوس زلهم سبات أو أملاك مغوس زلهم سباتي أبكدمي أندوز بالديله أتا زربابيل يلو أفتقد بيت مقدس كسرح خلوا زربابيلن إياسون بزح شجر خيم بزح فتنا رخيبهم أب إزراز ولا مالتي جن أب ذكر هستايلو أتا زربابيل لأنه أتا غيرن ماني خايلو ماني خا እግዚአብሔር መጎስ ራይ أب قدم زربابيل قول كتكوني خايل تجوبز خون أتا كون إزبال كايس قول كون يلو كبرن እግዚአብሔር ይሁን ሃሌሉያ ዳዊት ከአ حج كل ጊዜ አንዝብ ለኩም ጾር ይሃለኹ ጾር ማለት አይመስልኩም እግዚአብሔር እዚ ነገር ክገብሮ አለው ቃሉ እንዳንበብካ ትጽልይ ናብነን ሕናስ ስደትና ዘለና ብዙሕ ንስደድ ኣለና ብዙሕ መከራ በጽሐና ኣሎ بزعبات صار زلكم بزحت له تقولهم جن مالشنا هك أتاك زي أبي إزاي أيتجبرن ديها شو بزح صار مستسكم كنت تسكم تخونك زي أبي حدا جزيه كي مسأكان أملاك مزنا ما هناتو أتي أملاك إمان كان زي أبي ممسح يجبرين أمين ده أتى أبي زي أبي تأمينك زي أبي كل جزيه اللي يقول لا حدا ما قلتي እግዚአብሔር ንጻል ካያል ዑላይ كبرنا نشوف محجي أب قد أوكي قد كلاي ساميل شوعات تغلتسي بزع داويت ما كان فلطينا داويت منفساوي كل نجاره أب شوعات تغلت كلاي ساميل تنبلها داويت جزء بصحة تسرح كم زبالة سريحه
تينا እግዚአብሔር ታቦት ጋር ኣብ ድንኳን ነይሩ ማለት ኣብ ቴንዳ ነይሩ شو ናታን ምስ መጾ ናታን ኢሉ ተዳዊት ኮሚ ናይ እግዚአብሔር ሰብ ኣነ ሳብ ከመይ ዝበልኩ ቤት እንዳነበርኩስ ናይ እግዚአብሔር ድንኳን ግን ታቦት ግን ረእየ ኢሉ ኣብ ድንኳን ኣሎ ስለዚህ እንታይ ክገብር ኢሉ አንብበልናሞ እቲ ንጉስ ንነቢይ ናታን ረአ በጃኻ ኣነ ኣብ ቤት ጽሕዲ ክነብር ከለኹሲ ታቦት ኣምላኽ ኣብ ማእከል ድንኳን ዓለባታት ተቐሚጡ ኣሎ ብሎ በቃ ሕጂ ንጉስ ዳዊት እንታይ ይደል ዘሎ መስሉን ካብ እግዚአብሔር እንታይ ይደልሎ ክሰርሕ ድሌት ኣለዎ እንታይ ይደልሎ ኪዱ እንታይ ይደልሎ ወይ ተባረካ ፍቃድ ይዝደል ዘሎ እምበር ምስራሕ ሸጊሮ ኣይኮነን ንጉስ እዩ ኣብታሚው መኻን እግዚአብሔር ዝበቆ የለን ዳዊት ማለት እግዚአብሔር ዝበቆ የለን እግዚአብሔር ንዑስ ሰንደቅ ዓላማይ ቀዳማይ አተቀዳማይ እስኪ ንግበሮን ኢየሱስ ቀዳማይ ኢየሱስ ሰንደቅ ዓላማይ ካስክበልዎ ኢየሱስ ሕጂ በጃኻር ኢሉ ንምንታይ ኣነ እኳ እትኻብ ክንደይ መከራ ዘውፃኒ ኣብ ጽቡቕ ቤት እንዳነበርኩስ ታቦት ናይ እግዚአብሔር ግን ናታን ጽቡቕ ነገር ተዘረ ወደ ሓራይ ግን ካብ እግዚአብሔር ቃል መጽዩ ሰሎሞን ይድሰርሖ እቲ ቤት ኢሉ ክብር ንስም ይሁን ስለዚህ እትራይ ረይኹም ናብ ወለዶ ኸይዱ ሰሎሞን ይድሰርሖ እስኻ ኣይትሰርሖኒ ኢኻ ኢለዎ ዳዊት እንታይ ክገብር ጀሚሩ ሽዑ ኩሉ ነገር ታገብር ጀሚሩ ክቅርብ ጀሚሩ ለቲ ቤት መቅደስ ዝኸውን ሲ ቅርብ ጀሚሩ ሰሎሞን እሸዩ ለምለምዩ አልዓዩ ኩሉ ቅርብ ጀሚሩ ገና ኮይ እሱ ኣይርከወሉን እዩ የለን እኮ ግን ረዩ እምነት ረዩ ድሌት ረዩ ፋድረ ኣታን እግዚአብሔር ልካ ትገብሮ ነገር ሃሌሉያ ኢየሱስ ጎይታ እዩ እግዚአብሔር መስገን ክብርን ሲምኹን ከላይ ኣብ ግብረ ሐዋርያት 13 ካብ 1 ክሳብ 3 ዘሎ ናቱ ለካሳይ ተብሬን ሄድ አዳም በልና ካብ 1 ክሳብ 3 ዘሎ አብሪዮ ዚአቶም እግዚአብሔር ከገልግሎን ጾሙን ከለውሃ እስቅዱስ ባርናባስን ሳውልን ተዋዕቆ እዩ ነይደይ ብሎ እሺ ጎይታ ባረከ ሕጂ እዚአቶም ንእግዚአብሔር ከገልግሉን ክጾሙን ከለውሃ መንፈስ ቅዱስ ባርናባስን ሳውልን ነቲ ጽዋዕኮም ዕዮ ፍለይለይ ብሎ ዞም ሰባት እዚኦም ኩሎም ኣብዚ ጠብጽዮም ዘለው ጾር ኣለዎም እስኪ ከመይ ንግበር እንታይ ንግበር የገልግሉ ይጾሙ ይጽልዩ ምናልባት ኣብዚ ሓፂሩ ይፅሕፈና ግን ኣብኡ ነዊሕ ግዜ ወሲዶም ክኾኑ ይኽእሉ እዮም ድሓር ግን መንፈስ ቅዱስ መፅዩ ነቲ ዝፀዋዕኮም ዕዮ ንባርናባስን ንሳውልን ፍለይለይ ስለዚ እግዚአብሔር መስገን ራእይ ዘለዎም ሰባት ኩሉ ግዜ እንታይ ኢለኩም ኩሉ ግዜ ኣብ ጸሎት ምስ እግዚአብሔር እዮም ዝካትዑ ምስ እግዚአብሔር ድዛረቡ ይዋራረዱ ቲያቶም እንዳትጸልይ በቃ ከጾሙን ክትጸልይን ከለው እግዚአብሔር መንፈስ ቅዱስ ረዲእዎ ማለት አምላክ መስገን ክብርን አምላክ ይሁን ስለዚህ ጸሎት ማለት ቶም ራእይ ዘሎ ቃል ዘሎ ኩሉ ግዜ ኣብ ጸሎት ይጽመዱ ማለት ኩሉ ግዜ ነቲ ዕዮ ወይ ከዓ ነቲ ኣገልግሎት ነቲ ክመጽ ዘሎ ምንቅቃሕ እንዳደለዩ ኣብ ምድርና እኮ ብፍላይ ኣብዚ 100 ዓመት ልሕፁሕ መጽሓፍቲ ተንብቦ ብዙሕ ምንቅቃሕ ተራእዩ 100 ዓመት 200 ዓመት ብዙሕ ቅድሚኡስ ምንቅቃሕ ደይ ተራእየ ነገር ኣብ ዘበና ተራእዩ ማለት እዩ ስለ ሕጂ እስኪ እግዚአብሔር ንድለዮ እስኪ أمس قالوا سي سكي نقطة سكي زي أبي استهيب لنا
حدا ما عاد يتصلي خلت ما عاد يتصلي حدا سو ما يتصلي كم علامة حزه كم علامة خات حزه كل جزء كنت رادي خاخذ حزر لي كنت راتا يكون نس እግዚአብሔር منبر نزل عالم كاي امين ግን እግዚአብሔር كم زمص امين كا ابقن እግዚአብሔር تقرب እዚኦም ንእግዚአብሔር ርእሶም ዝሃብዮም እዞም ኣብዛ ምዕራፍ 13 ግብረ ሐዋርያት ዘሎ ማለት እዩ ግን እግዚአብሔር ካ ክረድኦም ከሎ ንርኢ ስለዚህ ከፋንዎም ከለው ነቱ ዕያኻ ኒ ባርናባስን ንሳውልን ካ ከፋንዎም ከለው ንርኢ ክብር ንስም ይሁን ካልኣይ መጎስን መሪሕነትን ካብ ኣምላኽ ምርካ ማለት እዩ ካልኣይ አንቶይታይ ና እንታክል ምጸሊና ብዛዕባ ጸሎት ጸሎስን ኣምላኽ ንረኽበሉ መንገዲ ይብለኩም ኣለኹ እቶም ራእይ ዘለዎም ዘይኮነ ቃል ዘለዎም ዘይኮነ እቶም አገልገልት ዘይኮነ ጸሎት አማን ማለት ከጽል ጥራይ ዘሎ በቃ ምርአዩስ ኣብ ቅድም እግዚአብሔር ጥራይ ኸውን ዘሎ كلهم زي مزمران صليانا نبينا هلك ندو ها مرك خبل اجهون كويتا باركن ابز تباركنا الله كويتا باركن ابيو እግዚአብሔር مساخني እግዚአብሔር علامه الله ابي وتكن كم زم كلهم زمر تريوم زلهم مجمرا نايكالوس مزمور انا كو مزمرا نيري نايكال مزمور خات جمر جمر كا ግን كدرسا اجهون حي خبل املاح مسكن كم سب كقنا يسب قال ايتبلا كبر نزوم يكون نا املاح الكم من باري نبين خا مزمور ولا بين مزمور زمر افت كذاكن بين دريسكن تلامدا لهم كدا بزح ነገር አለው من دام الاخ زمر تخيل كبر نسم يكون نتقل لكم زغلغلانا زلوا كويتا يباركن كويتا يباركم اودا ስለዚህ ይብልና ከመዋለ ጥራይ ሳገርና كبرنا املاح يكون ስለዚህ ጸሎት ማለት አምላክ መስገን ድጸላኸስ ፍሪኡ ሓደ አገልጋሊስ እንደ ደጽል ኮይኑ እቲ መንፈሳዊ ፍራ አይረኒ ድጽሊ አገልጋሊ ትፍሪኻ afta አገልግሎት ይረ ማለት እግዚአብሔር በዘይ ፍራ አይሰደካኒ ኮምበለቱ ጎንኻ እግዚአብሔር በዘይ ፍራ ይሰደካኒ ይበሉ በዘይ ፍራ ይሰደካኒ ይበሉ ጾይሊ ኮነ ጸውዕካ ወላ አምላክ መስገን ስኻን እሽታይ ኮን ካን በሉ ንሽታይ ኮን ክን በላ ሃሌሉያ እግዚአብሔር መስገን أنتوا إنتوا لو توم معرفت شعتنا هي ما زرعم نسخة إلهم حجي نحن تاكن وزك كابزي أنا وزيخة ها نبيك تبغى يخبر لك نسخة عندي هتجبر نسخة عندي هتقل أنا زبل كمان يترف أملاح مسجد نسخة يسوع نسخة كبر نسميهم هاليلويا ስለዚህ እንታይና አብዚ ምርሒትን መጎስ ኢልካ ዝርከበ ይኮነን ፍላይ ካብ እግዚአብሔር ትረኽቦ መጎስ ከአምላክ እንደረኸካ ሁሉ ይዝግዛካ حرايز ብለካ ዳንኤል አይራኽሞ ዳንኤል ትንጉስ ፍትሕትሕ መሰበሉ ትንጉስ ሰጊዱሉ ዳንኤል አይሰገደን አታተንቡ ዳንኤል ሰጊዱሉ ይሰገደን ፍግሚል ሰጊዱ ዳንኤል ሰጊዱሉ ግን ዳንኤል ፈትከት አይብኒ አፍተና ጸሎት ቦቱ አይትዲ ወንዲኹም በዚ ክድርቢዎ ገለ ሁሉ እንዳለ አሉ እሱ ናበይ ከይዱ እሱ አፍተና ጸሎት ቦቱ ከይዱ ሰንኳ ይርኢ ወለው ካታተሉ ወለው ሸው ዳንኤል ካ ከምልማዱ ይብለካ ከምልማዱ አታ ከምልማዱታ ከምልማዱ ሰለስተ ጊዜ فلسطين خفت بيدو نبي يرسالم يهوى الله خيله سخات زلخ خيله أنا بس يحلو هلي يحلو سخاء الله خيله كبر مسيمكم أتى رأي زلوا سبسخ ندي تعمي رأي زلوا سباس كابزم من نسيات إجابة رأي هبنا رأي زلوا سبات يتنسى الله عمل عم بسكن كن سلينا مودعته سلين لهم منا رأي زلوا سبات أم بس أخيرا مسام دقي صح حديرو ولا حنت كعلو حديرو مالتي صابت حيل قرن عرقوا
زجرم أزيابير زجر أملاخي زجرم يبل هذا حدا جزية خمسين نايتو ناتهم ترى أملاخ جنان إحنا أكو بكريستوس زمت أناسي أملاخنا إنسو ياهوه أدوناي إلشاداي إلهيم زيابير مسكن أنا ناين قصبي هاللويا نجارات كل فتنة كغالي هولك خاتفتن وبسعت فتن جن نعود حيسة كحلفه نعود حيسنا كنا حلفنا أنت آخرين منيها أبكر مزروبين تفتن زلها كله تحالف يا خبلك كله يسوع ويتاي عقل خالد تبك حدا كذي من ما يحزك كان يجوا كسجرها يسوع كسجري بلا أملاخ مسكين كسجري أوه هاللويا كندي كسجرنا هنا كتاف يقوم تباهلنا هنا بزح من أجركم جن أبزت عما يكونن بزح تباهلو كبرنا أملاخ جن يسوع اتزلّي أتألقوا اتزلّقيه سلازي مغوس سلازلنا هنا أبز عالم النبر أملاخ مغوس سلازهابنا عالم كلنا أنا خمسة فتونا تفلتوا اليوم ولا تمثل عم زلهم هاجر ولا صغار عندنا أي فتونا كنا برسيد اللي خانم سلازي نايك زاير مغوس جن علنا إيشي نهميا حادة اسكي نهميا قدم أملاك نغوسن عامل مغوس رخبة تنغوس جزية نمسرح مكابيا نمنجدو ناي نغوس فقط زلوا دبدابة محلفي كله لمينو دار حراي مسؤولة نغوسي دبدابة يوهابني تهدراتي وهابني ولك أنت رأيبه باريا كوي باريا خولا جد ناي أملاك بارياي حركات هايلو أقرب كأن بيتين نتخالن كله صار حلوها ورقات كأي وهابني حقاوري أتي رأي زلوا وسب أمر أخر جاي من تايز قبر خفت تيزابر تي أمر أنت كجبر كم زقبو زفلتي أنت كجبر إسرائيل سنتاخد جبر كم زلوا زفلتوا مسوع زبانات زلوهم زيهم دك مريم ها يساكر جم يساكر እግዚአብሔር ይመስገን ታይምሶም مسوع الزبانات زلوهم داوود እግዚአብሔር መከራ مسودعሉ شو من نقاح يمتي تم كلهم أنصاروا زنبرو نبيهم كلهم تسكيمهم نبيهم نب داوود جزين تحر أخي لهم يا نبي خاني إرترا أتأمين بول هي سكويتاي حج نبي خان نفس الدت إن شاء الله شو عقل نبي خا ها نبي خا أسمرا نبي خا إرترا نبي خا باتع مسلو سبرائي مسلو تحاستي مسلو مغوس زلو هاللويا نبيها أسمرا نبيها هاللويا يسوس نعم يا دحازة حيزو هلو سراويت هلو حيزو كود سوسان نبي يورسالم إحنا خا حزنا خلا تحناقيت كان هبيخا تنبيتي هاللويا يسوع قويتاي هاللويا تنافق مدري تريها أملاك مسكين ده حاسكا كل حاسكا كيدا هاللويا يسوع
መጎስ መጽይሾ መጎስና ምድርና ክብርን ስም ይሁን ስለዚህ እግዚአብሔር እንታዩ ደጌታት መስከፈቶሲ እግዚአብሔር ደጌታት ንሕርከፊት ዋስ ኩሉ ይዝመጽ حاجة تلمون وامش وزعت نمسكر لهم شالنا قصة يوهانمش الحقوق خاباش فلي بزع على عملها تنزيها شو عقن زابير دقن حركة في توقن كدي نشرشكم باتم على أنا كدي ممكن كيد تمالون أبا أمين ده أدي تزارو مخاجن إلك مخانين نسبحات سيعلوهن كمان ወይ ቴሌፎን ወብጋምሽ ቴሌፎን ተደወል ካለው ነው ነገሩ አይዛ አዲሁ كنا እግዚአብሔር ሃሌሉያ ንጽልኢና ዘለና እግዚአብሔር ሲደገታት ክፉት ደገ ራእይ ዘሎም መስመጹ አገልግት እግዚአብሔር መስገን ክብርን ስሙ ይሁን እትንሱም ስከፈቶ ሓደኮ ከዓጹ ዘይክእል ደገ ከም ተሕያዊት ኢድ አምላኸ مساي زنبرت كايلو النقص كله هبني بقى كله هبني له حياوة إيه أملاك مساخان تليا كله حراي زبلك حراي سياسة ده حراي سياسة ده حراي سياسة ده حراي زبل كايم حراي آمين ده إسرائيل وان كاقول صوت خلوا ذكر ورا تراي من وصيم ها إذا أملاك تراي وصيني تراي كين دي جوال ورك لمن تبلت سديو زلمن سديو قفف أبي لهم معرب زقرب نقرب كم عدغات تقفاف يا بير دقة تخفيت وخميو كبر نسمي يخون لب نقول سابك إن مجزء بيرس كون حزمة إنه سخاء نهبز دلي بوليلو أتأمبيز بالنبرة نقصي تجأكانز بالنبرة نقصي إذا أملاخ لب مسحلفته أزير هرور جابرك أيرندي لب بعل كروس لب قيروس هيك أيرندي كابهيدا زل كل زري يغد نبي يغد يرسالين بيت مقدس إسرائيل وعلو كيروس إزران دمجوا كله مالتي سلي زيابهر كمارهم كله بنبي إرماس ترينا كلهم كماره كله ورينا كمله سوق كله خا بزاد نقرينا إرماس زحلفه شجر بزحيو بدحري زمت خا تجمتي له كله زيابير تصبح خجروا الله مريم أنا إذا حسب لكم حساب سنة يا عمل حمد إذا حسب لكم سي تسفاز له مرحان زلوا أما قادت تسفاس مفتس أم تزلوا أيو زبلهم زيابير ببعل نهميا كيف تسمع خلوا نري أملاخ مسجن ستيلو إن زيابير إذا حسبنا على كل تصبقي زيابير إذا حسبه كل تصبقي أمين دو الشيء سلازي دخانه أبزام درزلو بعد سلطان زيابير موجس أنت متيو زغلكل يلن أجهم بزحنا قرينا لينا جن زيابير زي كيروي زيابير كيرون تدلي جن أملاح مسجن جن محرت كأن مالا لس أملاح مسجن نمدر ناسي محرت تمال عربي زنا برنامج شالنا تسألينا محرت أوش تنيرو عرب إسلام محرت بك زيابير سنمدرنا محرت كل زي تسألي إخ العال تي إحتا إتخابنا زوجة سهلاي ديكون كل عال لكن سكر من قرنا محرت ريه إذا تمن إسي أمريكاوي زغتل وريهم ده ريهم ده سبيتو سمعهم ما ده اسك سبيتو سمعهم ما إيركم حفابلو واي أنت وحدات أنت يهم دريو وا إنترنت ما نخفت ناخلها سلازي أنت إلى مشيلكم ده حن اسكي أنت إلى مشيلكم
أبزي سوساش سبعة حزلوا هزبي نتي كمتي كريستوس أمسك الكوينو نتهم سقلتو محرت جبر اللهم إلو تسأل أنا خايلة نتي قتالي بعل بيتي محرت جبر الله خيله محرت مقارب كندي دق خمس خفت فلتو ديهم كندي دقتات خمس خفت كبر نسم يكون سلازم محرت أنا سي شعور لبيسي كم يهال مجلكم بزينه كله قريب مريم نمل بفلا بزعب هاجر نازل لنا بزحنا أنا ورمنا كما جميل كمالتي تمالو تقام كلنا أنا عائلكم سلازم أملاك مسجد محرت بك محرسي يعقوب سي محرس أفرد خمان تحت جبريل واحد تمك حلو محرت بفلا أمنا حدنا أمنتي أمنا حدنا مسحفتخي بسحوخا نمنتاي أصحاب بزح محرت تجبر الكاسبيخا بزح محرت تجبر ليسبي صاد تسوي أخا محرت مشرف تاي انتهى كم زنقد انتهى البال نقدي كتب بازحت مبزحت فلطرها حتى محرت دخا كتب بازح ولا تصلي كتب بازح تسويها محرت كتب بازح تسليها تسويها جابير مسكن سلازم محرت نبازح حسابات نقول بحق قال قد أفت عن نجر كويس حنا خيلي يردعني قلنا محرز مسلوي ولا محرز أملاك مسكن محرز نعخاس فوسي سلازم حدي نهميا حدي يتصور زنبرة لما أنت يسكر من جناب حلاف النت تسكيم حلاف النت هاي ما أدرك سر حمزة لك عيو أنا بقى حد عيو يرداكوني حلاف النت ماسي حد تكلم شالو نعاق سر عقل حاجة حلافيها حجنا عملت كيدن حونا مشالو أب حد تكلم حرته وتصيروا مناجر نحركينو ناي تاسرح حلاف النت هاي ولا مارتي نعم يا أخا إجزابير حلاف النت هيبوا إجزابير مسكين حلاف النت كتوسكني اللي خدلو مسكين إجزابير كتقول قلت له مسكين ليس والله مسكين سكويت أبلو حجة إجزابير سمولو زبانكم أو دس سبل هاللويا أو قويتا يسوس تمزد لخا أيتقد فوم لخا بس أجا خاتق الجل أملاخها هاللويا يسوس أجهم جابير كردا أكمي سأجا في وقتكم كثيروا شو حلاف النت تسكيم حلاف النت نسكام قليل لا يكون جن حلاف النت كسكيم كون لخاسي أبكرسنا تايز مشلكم أكرسنا زمتة يزنقس زمتة تفلت اليوم كاب عالم زمتة كاب زقاونات زمتة كاب كله فضوات نجر كاب نعاي نعاها كاب اللخ زمتة بس انت يقول ينقس يسوس ينقسه ينقص سلازي زفلتنا أملاخ مسجن رأسنا نقويتنا زبل كان أنا استقدم نشتكن وجمرا نقويتها تقبلنا عروتين يروم تحلنا نسألنا مشتكم قويتها بك همزي أقلقلت عبيتنا أنا حاسم رأسنا حنتو قيبنا أنا قلقلني ناكوا قد بك قويتها شعوقات امنت درقام جمرا كم حجي كونن بك قويتها قلقلك رايت أقاها بني قالها بني إذا مرعى قال ما لي تحسبوه لا زيك رداءكم خلي قال لكم كار رداءكم تمكروا مرعى الزهرة بكاسب أبتكزيت إذا كنت لا تلبى ما تكون عندنا عشان نديو سمنا تغفر ده خيلي بغندينا أنا مرعى سنة زراعة تقبلنا نحن مرعاهم جلنا مالتي كبرون سميقون بزغنة جابير مثلا كن تدليتنا زنا براجن أنا نقرأكم ده إذا حجي زنوب عصي كم زنوبر كوسا كيا مسلكم بجمع أنا وقيت أمس مسأخوزي كنوب مسرع أخو إلى الكل مسرع حقوس مسرع أخوس وا ما أنا خد أنت سيلاس كل حلا حلاتو كل حلا واتس كل حلا حلاتو ولا
ما أنا لا جينا أفتح حياتي أزلهم ما ردي تفكرنا إني خا ما ردي هكا اسألي جن بيني اسألي وزح مسحاقكم نيرت تذكر زدورن قد دهان هاي ليكم تذكرنا دي عشان دي جن إجابة زري أملاخي أنا نقولكم بأمانة بلبنا أملاخ دليوا بلبنا أملاخ دليوا شعور بزحك سمعني جميرو نمنتهي أنس تلبيس كمان يتريرو خندزي بقى أبصلت قولي عليه أبغى ملوك قولي عليه يرجع بزي بخيري بزي لا يبلا بزي أوي أنا دا روماي كم يجري زم دي كونكو هذا جزء جن رخيب إن أملاخ مسكن مس هذا حاونا هذا بيت الناس قالنا من فسق قدس كم الله خلهم كم شيء النبي أي فلت لبي شعير تتنكفه الساعة أسقى حتى تتأمن نعي تهلب يستنكفه أنا يكون نرأس يسلم زفلت عمالتي حواتي ولا عاتك زي أبير زي تنكفكم أبز اختلوا تغلوا كن كتنكفكم تسأل يا الله مسكن متنكفنا أملاخ زي كتقول صاي تخيل لك بقالات بقعوك أنا تقول صاني شعود بقى أفتقوا بقى مستتنكفكم أقوب أنقطعت قدام إذا هون لكم أفتي قبائل بقى نوعات كبز جرب ربيز بيش تاريما ديالبي تاريما كوا بوقا خوري بقى خوري خني حجرة أريسوس كفولي فؤنت شعو كل نقول سب شعو قال ترد ولا قال زي تنكف خير خلوه يمن يلو بقى أتاكزي أبير بقى تنكفو بقى تنكفو بقى تنكفا من على بعد نقول عشان نتخون خيلي بمتى ما قلت شو بسرعة كذا بقى بينك صلى الله يمت يتنكفني حدا كذي أب حدا بيت ناس الله بينسي وتبغى تستعيرني تخبرس مليء بس فريحة سكافتي بيت وقتي كويت أقول لك زي فلانني وبزعوا كات تفتنكو جن زي أبير مساي أملاها مسكن سلزي حواتي أبزل لهم زي أبير كأربعي بجهم برتو أجهم كمان نمن العالق زي أبير كأربعي كمان نمن العالق يسوع كأربعي هاليلويا سلازم من نقح مالك جابير مسكن زي تناقح عند رؤوسي كناقح حلو كناقح حكيلني قدام يناتو زباله قال سي وسطوسي قال مالته يمشلكم استقلص عليكم قال سي كابخا خيدس نتو سبان تاغورو مشلكم اتزرب كان سبات كيدو زتنكف زتنكف زيابير بسبب كم تفلت لكم حاجة دتتنكفس حاجة رأي زلوك قال زلو سب كزارة بكا خلو كأوس أيه مسكاني كبرن اسمي يقول زيابير تمسكر يقول يسوع بيتاي هاليلويا أتا خنديت عم زيابير تعمي هاليلويا يسوع سلازة حلافنا تسكن موسى إنه موسى هذا كذي أفتنا رجس مسا عباس كيدو نحوات خريس نحدا جبت أو حجي كنا أثنيروه كاتيلوه نصب حيث غامزيو تم حواتنا فوق منينر كابتنا نقصي يمت تنا نقصي من ما يمتون مناتو نحواتو شكري زرعي نيرو دحر كلتا حوات مستباسو قرف أيتودو لهم سهلة أسخن تايلو من فرادن دانيان غير كايلو
شو مسيخ هادم زقبرته زياء دحرا جنا قبر حواري شوعته 35 تاريخهم اتمني من فرادن دانيان غير كان زولوسي بإيد እግዚአብሔር በተመልአክ አብጥሾክ ቆጥቋጥ ተዛረቦሲ እግዚአብሔር ስንት አገርቦ ፈራድን ዳኛን ገርቦ እግዚአብሔር ሐላፍነት ሂቦ ክብርን ስም ይሁን ክብርን ስም ይሁን ኢየሱስ ሕያው እዩ ሳልሳይ ደገፍ ተሕዋት ንኹን ደገፍ ተሕዋት ነህምያነቶም ክድግፍዎ ዝኽእሉ ኣሕዋት ነቲ ኣምላኽ ዝሃቦ ረኣይ ኣፍለጦም ነህምያ 2:17-18 ከነንብቦ ኢና ኣምላኽ መስገን ደገፍ ተሕዋት እንታይ መሽልኩም ረኣይ ዘለዎ ሰብ ኩሉ ግዜ ንኣሕዋቱ ዝሓቆፍ ኮይኑ ኣነ ኣብዚ ክርስትና ቀሊል ኣይገበርኩን ነዊሕ ገይረ ل30 ዓመት ገይረ ኣለኹ ግን ገለ ሰባት እንታይ ገበሩ ኢልካ كنا حاولنا عمو تاجر مزي حجي خيدون نابتهم شماغلاتات ويكذا رأي لني بقى أنا حجي بيني كفيل يبل من عبا قرب صنح خنصلي ناس رئينا أنا رأي لني رأي توهيبني خيدي حواتي نقرأكم في الله زمن سيات حوات كباريخم حوات كتسليم كم تعنتوا إني بارنباس إن ساولن زجبروا كم متدافعين يومها من الأولاد كتفلت قليل يقيدون حكم أبنتنا الوزن لنا جن كم تزجب أفرة أكتركبني خا كتفرق كتبزح مجمرة كتب تبارك يقيدوني تبارك سلزي أملاك مسجن حواتكم أفكروا مش حوات كاسي رأي زل كاسي مجمرة رأي خاص نرأي وانا أملاكيو ترأي زواب كيدونيو اتعلمان تعينك زهزبيو نبي قال كاخد كيد مخيدون جلس ثلاث أربعة حراي لما خد كيد لا بنتنا زاروا زلنا حواتي بحق زاروكم زلهم بس حد بز تداخموا أنا فل تداخموا رأي لنا يلوم سز تداخموا سلزي نتازع بخلا شرتي نتازع لخا شرتي تحت تلك الليلي كم زجبري دقفوني ويا حساب تلك كيدني أي رأنا نكاهم كم خايل لنا أبقى الأملاك مالتي أكله نحن عندنا أكلاتنا قلنا إيدنا قلنا عينينا قلنا أجرينا قلنا إذننا بزي إذن نحن كين نخيل إذن نحزب لنا كلها نحن وزن غير أبزي عينين نحزب لنا كين نخيل سلازي بخمو إن ده ترى أنا أملاك مسجن رأي ويك الأملاك زلوا مرقت زلوا زابير مسجن مسحواته نهمي حج مصي نحواته أم ببلامو كلتا 10 شوعات كلتا 10 شوعات 10 شمنتن شعو أنا نحنا أب كميز بلا حسارة مكرا كم زلون أنسخاتكم تريو اللخم يرسالين بعد ما دقيتا تخاب حوت تودين بأرسن دحرزي ملاقز كين خون نعوناي مكة ببيع يرسالين نسرح بالكوم كتل إتا إد أملاخي أبل علي حياويتي كم زخونتن إتنقوس زنقرني زربان نقركوم نساتهم كأ نلعال أمو نسرح إلهم أقداهم نتي صبق سرح أصنعوان بقى أملاخ مسجن تايلهم نسرح نغيد نلعال إلهم مسوء حبيرهم أصنعوان تاي مجلكم بقى ترر إلهم بقى نلعالين تقاومكم على زي تقاوم اللهم قد بقى عن اللي علينا سلازي كل جزء عيو نعيو بس ما ممكن أنا عيو مسحواتك مسحاتك هم كايزة أيه كبرون سم يكون مغنياته دهان باولوس نبعلوسي أب جلاتي عم عرف كلته باولوس كحواريا قد كيدو نتم حوارات زابير مسكن يمانا عيدهم كبوا خلنا يمانا عيدهم قال تخلت خاب حدك ساعة خلت زلوا ندحرينا سكام بنا قال تخلت 19 نمبر 19 أوكي
እቶም ኣዕኑድ ከም ዝኾኑ መሰልቲ ያዕቆብን ኬፋንዮ ዮሐንስን እቲ ተዋህበን ጸጋ ምስ ፈለጡ ንሕና ናብ ኣሕዛብ ክንከይድ ንሳቶም ግና ናብ ጉዙራት ምናዳና አይን ንበርነባስን ናይ ሕብረት የማናይ ኢዶም ሃቡና አሜን አሜን ናይ ሕብረት የማናይ ኢዶም ናይ ሕብረት እስከ ሰላም ተባሃሉ የማናይ ኢድኩም ናይ ሕብረት የማናይ ኢድ ናበይ ክትጋዳደፍ ናበይ ክትገድፎ ናበይ ክትገድፍዮ ስለዚ ጥዑይ ራእይ ይኸውን ኣይክእልኒ ኣሕዋትካ ካይተሰማዓኻ ዝትወጾ ነገር ኣምላኽ መስገድ ጥዑይ ራእይ ኣይክኸውኒ ንኹሉ ማለት እዩ ዋላ ማስ ሚድያ ድሰምዕ ጥዑይ ራእይ ተኾይኑ ኣብቲ ኣሕዋትካ ኣምላኽ መስገድ ከይዲ እዩ ኣብ ኢየሩሳሌም ከይዱ የማና ኢዶም ሂቦሞ ናበይ ክኸይድ ናብ ኣሕዛብ ክኸይድ ንዑን ነባርነባስን ፍላይ ናብ ኣሕዛብ ክኸዱ ቦሉ ኢሎሞም ሓደ ሕድሪኻ ሂቦሞም ቦሉ ነቶም ድኻታት ዘክርዎም ሕድሪ ኢሎሞም ነቶም ድኻታት ምናቱ ኩሉ ግዜ ድኻ ኣብ ዓለም እቲ ዝብደል መን ይተልኩም ድኻ እዩ ዝብደል ትትሕዝ ዝበለ ናብራ ኩሉ ግዜ ይርሳዕ እዩ ግን ጳውሎስ ታይሉ ኣብዝስ በዓለይ ከማን ክገብሮ ኢለሲ እጋደል ነይሩ ኢሉ ድኻስ ክርሳዕ ከም ዘይብሉ እግዚአብሔር ስለ ዘይፈቱ አምላኽ ምስ ትሑት ስለ ዝኾነ እግዚአብሔር መስገን ስለዚህ ከምዚዩ ጳውሎስ ኳ የማናይ ኢድ ኣሕዋቱ ካበድለዮ ንሕና ኸዓ የማናይ ኢድ ኣሕዋተይ የማናይ ኢድ ኣሓተይ የማናይ ኢድ ናይ ኣገልገልትኻ ምሳኻ ዘለዉ ከመይ ዝበለጸ ትፈልጥ ዲኻ ሽዑ ወላ ትወሪኻ ጽቡቕ ክኸውን تا شرط صبوا توريالك كل الناس شيطان دقيتات كأنت هاجر كيالها حتى خيالها كم تعنتوي بقمت على دحنا أين سمية على أمبر كن سميعونا عند لنا كم أتقينا جن ورغاي صبغني خمسندي خمسين لا كلنا جريز مس سلازي بفقري تفانو بفقر أب كله نجر بفقري مسحواتك منبر كل نجر صبغه حوغاي حواتك أنا عقاسي بركة كائم أملاك مسكن بركة كائم هياب كائم يعني صاتكم سهيابيهم نعيس إخزيابير ذهبني حزبيهم أنا غن أخو هيابكم ده ها كبر نسمو إخزيابير بروخي هاليلويا يسوع قويتاي أتما أقول حواري عسر سلسته حواري عسر تدرأنا عن تويون أنت أقرأ كسدون كل نفار نباس النساولن يأداوم أمبيرهم بلو يهاوي مساقمي أملاك سماء مساقمي شعوك مكراي كبيدي بزغد كا دنقولات أنحكا بزغد كا فاست أنحكا بزغد كا جلت أنحكا شو مكراي أبتبع الباولو زنبارو لجن بك أمعوك إبامم كده بوليو تنسيهم كده سيدي بحواتك يا ماناي إيد حواتك حوي حفتي أبسخونك تجيش كلا أبسخونك تجيش كلا هاسي أيتنا حزب أملاقي أملاق زلوا حزبي كاوها بركة يزوت كاوها حيل يزوت كاوها سنة يزوت كبرنا سميهون هاليلويا تقاوم بزح متيو ناي نهميا مالتي لا تسرحونا بزح زحالف ميرنا أب نهميا بزعبا دقيتات بزح ميرنا حججن إحنا تدقيتات كم تودقنا أبتوجتي منفساو من نقاح زبيلنا زعتو لنا مالتي أو زم عبيتي تقاومتي سنبلات أبيا جيشهم زبالو تنسيهم بك أنا حنسا زيوم دخمات أيهود نتاك صرحيهم بإمنكوا أن تندقوا تاك توفرسيا وهاريا كتوفرسيا نعوم نحنسا خاني نكبر خا أب قول إنه نراقب 4 جزية مش 5 جزية بتجليو ده لا أخو نهميا منقد يبل سواي زعيه يبكرني له بتعمل زقلت أفن سلطن عيو ناين همياي رأي زلوا وسب زي بتزاري وزبلكوا عين سمعنينا
أو كمان نحاسوت نبي كمان نيرو بجنزب زتعدجة نعنا في المقدس نقطة كم تسوق خيم بعد طيب على الجيشهم قتلوا خيم كماي أنا نهم ياسي كماي كده حنيلو نفس قاعد حنيلو سلاب مقدس أتون أنا يلو إخزابير كم زي تزاربه فلت نيريلو جن بجنزب زتعدجة سبيلو ناس كل زجن نهميا جابير مسجن حالفوا نتمكابيا كودو أخول نري كبرنا أملاك يكون أبي نهميا شدش عسرت حمشت عسرت شدش تعيو مكابيا كاب زجمر دحري حمسان كلتن معلتي أمبل عسران حمشتن معلتي ناي ورحي لول تفتسمه كلهم توم أبزورينا زنبرو سألعتنا مس سمعوا كلهم هزبتات فاره زعيزي بحاجز أملاخنا كم تفتسم فلت أمه أبي عندهم حلناهم عربهم تفضل لهم مسك زي أبير زواجة هزبي مسك زي أبير سألة هزبي كأس لا تاوش تنهي تخول تموت أبكر مجزايبر مسك زايبر مسعية أملاخ تتقات إمكا أي الرغبي إياسو من مبلنا إياسو كل شعة عسرت حدا نتوم سبعت كأبلتهم إخزابير إذا هاجر إذا كم ذهبكم فرحاتكم دما أبلع علينا كم زودقة كلهم أبز هاجر زنبرو خاء أبكرميهم كم زمخخو فلتكو أتي كاب مدر جبتي كتوزو كلهم إخزابير نبحر إرترا أبكرميهم كم زنك أزو أبسجر يردانوس أبزنبرو كلتي نجستات أموراويان كاء زجبركمو نسيهونن نعوجن كم زدفعكمو سامعنا إنا أمو قتل بقى كابت شعة عسرتن مكانه إيش حجي لبي كله سنتا وين له مغيخو لبي كله مغيخو تجزي أبير بحاري إرترا مساس جركم لو تم نجساس مسكتلكم ولا هذا أكيد ميكم سدوز ولا لبي يلا تسوس ملكو إذا لمبر حيلي يلا مورالي يلا سلازي زوم طلعت بعلناهم يا خا حاجز أملاخنا مسفت أمناس حلونا أم تاجورم عربهم بيت نقص انتهى يقول قال أملاخ بيت ساول ندا دخلت كدت بيت ساول بيت داوود كا جابر مسكين أبز جزية بيت داوود كا منيم أنا أملاخ مسكين ندا برتعت كدت ندا حيلت كدت شو حجي نهامي أبز ترى يكون تودي أبز تقاوم ترى يكون تودي أبز يكون ترى تودي دحراي بقى تهزبي كم سرعات كناقة حجمير مالتي بزح حسابات بتكريسان تدنجز زمسلهم بزحات الله حكينا بتكريسان تدنجز أيقونتين تدنجز سب كريسوس زي بالله تدنجز اليوم زم واي مسكينتي أفتهم كساين دي آتي أفتهم كساين دي آتيو مسكينين برسخة تاهم تبل مسكينين برسخة هم تبل مسكينين تاي مسكين إحنا أب سما بيت زلنا أب سما خميس ولا بيت وقع زل على بيت بورك أنت زرع دي ولا عيني رأيته أزني سمعه أو لبس بلي تعزبه ماني مسكين مسكين السخاء سبيه كذلون نكرسوس كالسعب نكرسوس أملاخ مسكين كرسوس تسوعك كالسعب كتمت نكرسوس كتملخ أزي تعب عدل كبر نسميون سلز بتكريسان تا عرمشش تفلت لهم عرمشش قلت شو كده عرمشش انتايو زحي الانسان تشرشي عالم عرمشش يعني كم زدك إسانيرا ها من دقيقة حتى ماتيو ها طلع لكل يغير مالتي أملاح مسكين حيلا كل يغير كترجاجز تجمر
ስለዚህ ቤተክርስቲያን ተደንግጽ አይኮነትን ክብርን ስም ይሁን ኣብ ኤፌሶን 1:19 ታይት ነቲ ሕልፍ ዘለዎ ዓቢ ሓይሊ ኣባና እናኣምን ዘለና ከም ስልጣን ሓይሉ ኣብ ክርስቶስ ዝገበሮ ግብሪ ንስኻትኩም እንታይ ምዃኑ ክትፈልጡ ዝጸልየልኩም ኣሎ ጳውሎስ ኩሉ ግዜ ጸሎቱ እዚ እቲ ኣባኹም ዘሎ ኢሉ ሕልፍ ዘለዎ ሓይሊ ኣበይ ኣሎ አንተ ኣባና እንደበለተ ኣባና እስክበሉ እግዚአብሔር መስገን ኣባኻ ኣለኩ ኣብኡ እኮ ኢሉ ኣብቲ ቆሮንጦስ ከኣመልሽ እንታይ ከም ኣባቕሓ መሬት ወማዕልያ ዘይብሉ ሓይሊ ከም ኣባቕሓ መሬት ኣባና ኣሎ ጳውሎስ ግን እንታይ ይጸሊ ነይሩ ክትፈልጡ ሓደ ግዜ ዶክተር ቢልብራይት ዝበሃል ሲ ቀደም ትምህርቲ ቃል ኣምላኽ ብኻስየት እናሰማዕ ሕወስ ኣብ ሓደ ኣሜሪካ ኢሉ ሓደ ሰፊሕ መሬት ኣባጊዕ ይሕሉ ሰብኣይ ነይሩ ኢሉ ኣባጊዕ ይሕሉ ነዊሕ ዘመን ማቀተና ኣባጊዕ ይሕሉ ኣይጓስ ነይሩ ሽዑ ሓደ ግዜ ናይ ነዳዲ ዳሃሰስቲ መጺኦም እዚ መሬትካስ ክንገጾ ኢሎሞ እሱ ገዝእዎ ኢሉ ምስ ገዝእዎ ተኣልዩ ኣውፅእ ተበልዎ ዓመታት ኣባጊዕ ጥራይ ዝሕሉ ዝነበረ እቲ ንዓለም ዝቕልብ ሃብቲ ነዳዲ ኣብታ ኣባጊዕ ዝሕልወላ ጸኒሑ ማለት እዩ ንኣብነት ብዛዕባ እዚ እዩ ክዛረብ ከሎት ክምህር ከሎት ዶክተር ቢልብራይት ማለት እዩ ሕጂ ምሳኻ ዘሎ ሓይሊ ምሳኻ ዘሎ ኣምላኽ እንተ ዘይፈሊጥካዮ ጸገም እዩ ሪእኻ ከለው ተደንግጽ ክብልኻ እዮም እንታይ ደኣ እሞ እንታይ ተደንግጽ ኣነ የደንግጽ ተገድሚልከ ብትብዓት ንቓል እግዚኣብሔር እንተ ተዛሪብካዮ ተደንግጽ ክብልኻ እዮም እቲ ቀዳማይ ዘደንግጽ መን ኢልናዮ ክርስቶስ ዘይብሉ ከላይ ሰብ ካሎ ዘደንግጽ እዚ ኩሉ ከለዎ ኣብቲ ውሽጡስ ዘይፈለጠ ማለት እዩ ዘይፈለጠ ስለዚ ሐዋርያ ጳውሎስ ይብላ ኣሎ ማዕልያ ዘይብሉ ሓይሊ በቃ ኣበሎ ኣፍታ ማሕበር ኣሎ እግዚአብሔር መስገን እዚ ማዕልያ ዘይብሉ ሓይሊ ፈሪጣ ክግለጽ ከሎ ግን من دوك بلا بكدمية كبرنا أملاك يخون يسوع قويتاي أفتي مودة أتا خن كيد كبرنا سميخون أفتي مودة أتا أنتهلو سكيلة حساب حجي توم رأي زلهم كا أبكن دخل الزنوبريو أبكن دخل الزنوبرو يا تخبر دي حاجة እግዚአብሔር መስገን ራእይ ዘለው ይናል አጂ ቃል ዘለውም ኣብ ክንዲ ካልኦት ክነብሩ ይጅምሩ ማለት እዩ በቃ ነህምያ እንታይ ገይሩ መስልኩም ነህምያ 5:8 ንሕናስ ነቶም ሕጂቶም ህዝቢ ጭራዕ ምራሓል ኢሎም ኩሉ ነገር ምስተወደ ተመንደቕ ምስተወደስ በቃ ንሕና ደቅና ባርነት ከይኖም ወይንና ግራና ንብረትና ሽዑ ነህምያ هدوء سبي هدي إلو مسرعيو نعس كيلو نتهم عبيت مرحة إكبابيلو تايتقور لهم إلو أبزيا سوزبلا بتعامل نحناس نتهم نابه هزاب تشي توم زنبرو أيود كم عاقمنا انتايلنا تبجنا يميلو نسخاتكم كحواتكم دو بعلاتكم كشوت إيهم نساتهم سي نفسهم دو كشوت لنا يوم بالكوم شو الزربا سينهم سق بلو حد بلو تبلا العين الواحد بدل رس بدل حوم دقم تمعواته مالتي سلازي أملاح مزجن أبزين هم يعز جبارم بعد نخلو هديئو نخلو 5 ملة اسم سجبارو نهميا شو لبنا يتهزبي مليسوا قدام يعز جبارو رايت من ده يقول لبنا يتهزبي مليسوا لب أملاح مليسوا إزغا أنتي مبيجي تشوك أبكن حوات كان خلوت من برمات لك تلب أملاح تجزي زدلي مالي لب كريستوسي مالتي أملاح مسكن هاليلويا يوحنس 10:5 تايبل سب نهوتو أبكن دعرغتو بجا حلب كابزع بفقري يلبون حواري باولوس كأكبر حوارات 10:34 ويك قداماي كانوا 10:35 في الله يبزع 10 أنا يلو مساي زجل قولون ندع عينا
ከምቲ ጎይታ ካብ መቕባሲ መሃብ ይባርኽ ዝበሎ እዚ ኣምላኽ መስገን ነዚ ምግባርካ እቲ ዓብ ነገር ይበቃ እቲ በረኸት እግዚአብሔር መስገን ኣብ ክንዲ ኣሕዋትካ ምንባር ንኣሕዋትካ ዝደኸሙ ንኣሕዋትካ ዝጎደሎም ነገር እናመላእኻ እዚ ራእይ ከም ዘለካ በዚ ይፍለጥ ማለት እዩ ንዓይ ንዓና ምባል ተሪፉሲ ከምቲ ዓመቶይ ዘንበብናዮ ንስኻ ሃሌሉያ ንስኻ ነዚ ኩሉ ብሂወት ተምሮ ንስኻ ኢኻ ኣምላኽ መስገን ሰማይ ሰማያትን ሰራዊት ምድሪ ዝፈጠርካ ነዚ ኩሉ ብሂወት እተንብሮ ንስኻ ኢኻ ሰማይ ሰማያትን ሰራዊት ምድሪ ዝፈጠርካ ነዚ ኩሉ ብሂወት እተንብሮ ንስኻ ኢኻ ሃሌሉያ ኢየሱስ እትን ምስጋናን ክብዝብል ክቡር ስምካ ይባረክ እቲ ኣብ ልዕሊ ኩሉ በረኸትን ምስጋና ክብዝብል ክቡር ስምካ ይባረክ ንስኻ ንስኻ በይንኻ በይንኻ እግዚአብሔር ኢኻ ሰማያትን ሰራዊት ምድሪ ዝፈጠርካ ነዚ ኩሉ ብሂወት እተንብሮ ንስኻ ኢኻ ኣሜን ሃሌሉያ ናይ መወዳእታ ናይ ማ ድሕሪ ኣምላኽ መስገን ድሕሪቲ ኩሉ ዝወድኦ እቲ ህዝቢ ልቢ ናይቲ ህዝቢ ናብ ኣምላኽ ክመልሶ ከሎ ንርኢ ኣምላኽ መስገን ምንቅቓሕ ኣዳማይ ነገሩ ልቡ ናይቲ ኩሉ ሰብ ልቡ ናይቲ ኩሉ ህዝቢ በቃ ንኣምላኽ ክምለስ ከሎ እዩ ንእግዚአብሔር ክደሊ ከሎ እዩ እግዚአብሔር ክብሪ ክህብ ከሎ እዩ ክብሪ ንስም ይኹን ስለዚ ከምቲ ንስኻ ዝበልካና ንገብር እዚ ዝወሰድናዮ ንመልስ ንሳቶም ከዓ ገለኳ ካብኣቶም ከዓ ገለኳ ኣይንደልን ኢሎም ኩሉ እቲ ክስታይ ክመልስዎ ከሎ ኣምላኽ መስገን ዝበደልዎ ካብ በደል ሕዋቶም ናፃ ካብ ባርነት ናፃ ካብ ዕዳ ናፃ ካብ ኩሉ ናፃ ብሓርነት ንእግዚአብሔር ከምርኽቦ ጀሚሮም ማለት እዩ ሓርነት ርእስኻ እግዚአብሔር ምንቅቓሕ እንተመፅኡ ኣምላኽ መስገን ኩልኻ ርእስኻ ከም ትህብ ዝገብር ኩሉ ደጌታት ናይ ኣምላኽ ይኽፈት ክብሪ ንስም ይኹን እግዚአብሔር መስገን እቶም ህዝቢ ኣማን እንዳበሉ ደፊኦም ብገጾም ኣብ ምድሪ ሰገዱ ኣሜን እንዳበሉ ማለት እዩ ኩሎም እቶም ህዝቢ ቃል ሕጊ ሰሚዖም ይበኺዩ ነበሩ እቶም ህዝቢ ከዓ ቃል ሕጊ ሰሚዖም ሕጂ ዘይነበረ ረኽሙ ኣብ ህይወቶም ዘይነበረ ስኢሎም ኣብ ትሕቲ ባርነት ኣብ ትሕቲ እቶም ዝገዝእዎም ነበሩ ሕጂ ግን በቃ እግዚአብሔር ደገ ምስ ከፈተሎም ክበኺዩ ጀሚሮም ንምንታይ ይበኺዩ ኣለዉ በቃ ንሳቶም መን ምዃኖም ፈሊጦም ህዝቢ ኣምላኽ ምዃኖም ተረዲእዎም ንኣምላኽ ከምልኽዎ ከም ዘለዎም እግዚአብሔር መስገን ተረዲእዎም ክበኺዩ ጀሚሮም ማለት እዩ ሃሌሉያ እዛ መዓልቲ እዚኣ ንጎይታና እተቐደሰት እያ እሞ ሓጎስ እግዚአብሔር ሓይሉኹም እሞ ኣይትብከዩ ኣይትጓሃዩ እቶም ህዝቢ ዓብዪ ሓጎስ ተሓጎሱ ኣምላኽ መስገን በዓል ዳስ ካብ ኢያሱ ጀሚሩ ብዒሉ ዘይፈልጥ ሽዑ ከብዕልዎ ጀሚሮም ክብሪ ንስም ይኹን እግዚአብሔር መስገን ኣብ ስለዚ ካልኣይ ዜና 5:11-14 ቀሪብና ኢና ጀኹም አንብበልና ከዱናይ ካብ 11 ካልኣይ ዜና 5:11 ኮነ ድማ እቶም ካህናት ካብ መቕደስ ምስ ወፁ ብዘለው እቶም ኣብኡ ዝነበሩ ካህናት ነናይ ክፍሊ ምዃኖም ከይ ጥምቱ ባዕላቶም
بعلوم تقديسهم نبرو مو اتوم لواويان كا كاباتاتهم مزمران زنبرو كلهم أصحاب همان يدوتون دقومن أحواتهم كا كدان صوري لحظ انتاتي لبيسهم أنا تقلن مسون قوم بجنان هزوم نتمسوي بوجن مبرع دو بلو مساتاتهم دماء ملخت زنفحو 210 كهنات كونا خاء اتوم نفحتي ملختن مزمرانن لإجزئابهر بحانسا كمسجنون كودسون دمصوم كرم ناي حد مس أسمعو بملختن بتأناتلن بخالق عينت مساريا موزيكن نإجزئابهر كمسجنو إلهم نسو سناي يومو محرتو نزل عالمي نبر النابلو دمصوم مس على شعو نتبيت هو نتبيت እግዚአብሔር ደበና መልኦ እግዚአብሔር መስገን አብዝዚ እንታይ ነንብት ኩሎም ናሓደዶም ሲ አይናይ ናይመን ሙኻኑ ሲ በዓለም ተቀዲሶም ነበር ይብለና ከምልኹ ከለው ሓደ እታ ዳዊት አንተ ወይ ዘንበብና አብ ከላይ ሳሙኤል ራሱ አተክልተ አብዚ አትፍጸም ዲራ ያለና ማለት እዩ أبي من نقع حمسي بقى أبتبيت تي تابوت مساعته لإجزابير كملو خبر خلو بقى أتوم مزمران بزحاتهم بتعم بزحات سيزي لإجزابير محراتون زل عالمين بريمو سوس الناي وندالو خملو خلو إيه تذكر ما نقول أيناي أنا عاد رمسي من يبتو زلا من يسوسي بعلاتهم لإجزابير رؤسهم يبوم نور مادي سلازم من نقع حزبها ايوه እግዚአብሔር ሲ በቃ ማን ይብጥቃ ካዘሎ እግዚአብሔር ከተምሎ ከላ አነ ደዝ ብለስ ብረታ ሐብተና ራይል ሐብተና አብዚ አመጽን ሸምለኻ ታም ደዝ ብለኒ ለምን ታይ ደት ተከብርቲ ولا قال لي خاكو كم زخبلون ندم ها دحر وصي داته تمسبك حطمتني داويت هذا غزي ابقدم غزي ابير مصيسي ها شب حجي بمعدو ترينا راتي حسبيت ميكال حج سا نغوس بقى نغوس ማለት ስለ ዓሊዩ ከምዝ ምዝኾነ ዝቀርብ ምዝኾነ ዝዕልል ምዝኾነ ዘይዕወሲ ወይ ንጉስ ለው ምንታይ ኮን ኢላቶ قليل إلاته أنت تتصبين حلك قرب لكم قليل إلاته كن تهويت نجزاء أبير ساعات أبيغ زفلت أملاك زفلت سب تلاسي أبير مزجن أملاك كم مفلاسي نماني خدوت بال نماني خدمت نماني خدمت شبشب كتوصل تريلي أتريلي عيد حفار عيد سكف من تايسب تاغبلك تتعوى الحمد لله كا أنت يتحفر أنت يتسكف بقى اتحجزين أملاك الكعب زتمت بونتانا أتسكف نسخنا أملاك نسخنا أملاك هذا دوننا كاسبيلا أبتحت أملاك سواء كاي دوننا كاس سواء كاس بتدوننا ما نوننا كهلا سواء زي الكاس سواء زي الكاس ما نوننا كا إجزابير السخاب كبر نسميهم سلازي تاويسي نجزابير زمن لقسم نقص يكون نقص كو روح عليه بقى بدلا غير الخلو ما عندمش تك اسلو ولا توم غاردكو يلا قبر كله قدف يمزو اب داويت كن كم يسرحني اتي كاوبغن كاب كلهم صلاتين زاد حانني تازي انا رسع حوامش سوري اتي كاوبغن كاب كلهم صلاتين زاد حانن املاح كابي كم زمصاك املاح فلت كابي كم زمصاك فلت قدف ابراهيم يوحنس كم يغير كام تقبلك ذكر نعنا من نقح نمصح حجي نعنا من نقح نمصح لبخا نهميان لب እግዚአብሔር لب ህዝብና እግዚአብሔር መልስዎ تعانت وين نبوا نبرة معرفت ساعة شعو بقى ببورتع قال كتشدور جمريلو ببورتع قال تملواويان نسخة ونسخة كم
كم يرداكم الله نسخة ونسخة ما نحتنا أنا أفتحت أملها بعلت بيتها أنا كم دلاي نعم لاخي كم دلاي آمين علم كمان كم دلاي لا قلبلو كم دلاي يبلو حقيقة هم درف لهم كم دلاي يبلو أنا خاف بتجزي أبير زبلنا كم فقادو كأو خيوات أنا برغت حفتي كم دلاك كم دلاك هاليلويا يسوع كم دلاي نعم لاخ هاليلويا يسوع قويتها كم دلاي سلازي زوم مزمران رأيهم جزء يتبول أجهم لو ما عند سنبتي رأيهم من أبتقى خازلو يا من كذا كمان له حاجة دسكا تنايك زي أبير كبري مسا خازلو أملاخ تملخ يا خامس إخا أملاخ مسكن نعملاخ تملخ يا خامس إخا زبيت قات سكافة دي خا وين سواء كسكافة يا أخي أبغى زخم قايت سعدني ما يتملون داس أي تصلي منو ليت تسيهم مسويت ليت نتس تقول يا سويت بعلت بيتين صليت بعلت بيتين لاني تسألي نك داس سبلنا ورا سمعت كل حدا جزيز ورا تخيد كبر نسوم يقول سلازي እግዚአብሔር ወናኔ ይበል እግዚአብሔር ናተይ ዋና በል እግዚአብሔር ገዛየ ይበል ዳዊት ንጉስ ማን ይልክ እግዚአብሔር ካበይ ድምጽ ይለዋ ካበይ ድምጽ ይለዋ ኩሉ ጸብጽ ይበላ ዳዊት ልቦን አሚትን ሰለስተን መዝሙር ዳዊት ደረይዎ ነፍሰይን እግዚአብሔር ባረኺ ታውሽተ ዘሎ ኩሉ ንቀድስሙ ይባረኽ ኩሉ ዚ በቃል አምላኽ በአምላኽ ዝሕጎስ ሰብአይ ሰብ أبي أبنتنا زخنة إخبار كأبي بوتا زهابو نعنا ونبص تمرت زمرنا أملاك سلازي زم زمران رأيهم شو تبيتي له بخبر إخبار ملأ لنا أتم سبعة خبر إخبار نافق ده من نقق إحنا نافق ده نعنا نمدرنا نبلجم تسيل كامل أخذ تسيخات وزتات تسرح تراي እግዚአብሔር ሕጅግን ክድግፈካዩ ክትጽልይኻ ክትባራበሪኻ ናምንቓ ሓገዝካ ክትከይድኻ ኢየሱስ ጎይታዩ ሃሌሉያ እሺ መውዳታ ረብዚያ በቃ ወዲና ግብረ ሐዋርያት ምዕራፍ 19 ሕጂ አምላኽ መስገን ምንቕቕ ተመጽዩ እንታይ መስልኩም ኩሉ ሰብ ገዙ ከማን ይርስዕ ገዙ ይርስዕ ገዙ ይርስዕ ንብረቱ ይርስዕ እቶም ኣብቲ ከባቢኡ ዘለዉ ከኣሲ ኣንተ ከመይ ኢሉ ዝኣምላኽ ከልም ኣንብባ ግብረ ሐዋርያት 19 ካብ 17 20 ደሎ ጳውሎስ አንተ ወይ እንታይ ኢልና እዚኦም ኩሎም ሰለስተ እዮም ደይኩን ነህምያ መልእኽቱ ሒዙ መልእኽቱ ብፂሑ ምንቐቕ ሓምፂኡ ዳዊት እታ ዝምና ዝነበረ ቤት ክስራሕ ከላሪኹም ማዶ ካብ እግዚአብሔር ስለ ዝኾነሲ እቲ ክብርስ ነቲ ቤት መልእዎ ይምላኽ ዶ አሜን ይምላኽ እንዶ ስም ኢየሱስ ክርስቶስ ይምላኽ እንዶ እግዚአብሔር መስገን ክብር አምላኽ መልእካ ክትዝምር ከተመለኽ ናይ ምድር ኩነታት ካ ክትርስዕ ኢየሱስ ጎይታዩ አንብበልና ኺዱነ ግብረ ሐዋርያት 10 ናይ መወዳእታ ሕጂ አፍል ተባረኽ ኪዱን ኢየሱስ ጎይታዩ ሃሌሉያ እዚ ነገር እዚ ኣብቶም ኣብ ኤፌሶን ዝነብሩ አይሁድን ጽርዓውያንን ኩላቶም ተፈልጠ ንኩላቶም ፍርሃት ወደቆም ስም ጎይታና ኢየሱስ ከኣ ተመስገነ እስኪ አምታይ ዳንቢብ ካለ ግብረ ሐዋርያት 17 ስጋ 10 ኦኬ كنديل كان كعصر شوات سق عسرة قبل هورات 10 شعات 10 شعات كابتوم زآمنوا زبل حساب كابتوم زآمنوا خاء بزحات نتي زجبروا نا تآمنون نا نجارون ماتسو
ብዙሓት ጠንቆልቲ ድማ መጽሓፍቶም ኣኪቦም ኣብ ቅድሚ ኩሉ አንደድዎ ዋጋኡ እንተተጸብጸበኻ 50,000 ድሪም ኮይኑ ተረኽበ አሜን ቃል ጎይታና እውን ከምዚ ኢሉ ብሓይሊ ዓበየን በርተዐን አሜን እግዚአብሔር ይመስገን ኣብ ከባቢናስ ብዙሓት ጠንቆልቲ ኣለዉ ናዚ ዓዲ ጋሽ ኾን ይሮ ጠንቋል ዘይብሉ ዓዲ የለን ኣብዛ ምድሪ ኣብ ዝኾነ ህዝቢ ጠንቋል ዘይብሉ የለን ጠንቆልቲ ዘይብሉን ኣምላኽ ዘየምልኹ የም ዓዲ ስዕቆ ኻወረ ኣምላኽ ኢልካ ኸፅውዑ እሶም ዕሽነት ድንቁርና እዩ ወይኑ እሶም ድንቁርና በይ ወሲድዎም ኣለ መሽልካ ንስኤል ወስደም ኣለ ድንቁርናኦም ንስኤል ግን ንሕና ነቲ ናትና ዕዮ ኢና ንርአኒ ናትና መልእኽቲ ናትና ዕዮ ናትና ኣገልግሎት ኢና ንርኢ ንምንታይ ፃውዒትና ከምዚ ሓጂ ኸነንብባ ዝፀናሕና ነቶም ጠንቆልቲ እኳ ጥንቁል እንደኦም መጻሕፍቶም መጠንቆሊኦም ሓው እናንደዱ ክመፁ እዚ ምንቕቓሕ ኣብ በልጅም ዲ ኣብ ምድርና ዲ ክመጽእ ኣምላኽ መስገን እግዚአብሔር ዚና ንደልዮ ኣምላኽ መስገን ካብ እግዚአብሔር እንደልዮ ደና እዚዩ ረይሞ ብዙሓት መጻሕፍቲ 50,000 ድሪም ምናልባት ክንደይ እቲ ብስታይ ኣብዚ ግዜ እዚ ይግምግምዎን ኣነ ብዙሕ ደለስ ስለዘይረኽጉምር የምፅወም ሕጂ በዚ ግን ብጣዕሚ ክቡር ብጣዕሚ ብዙሕ እቲ እግዚአብሔር ዝገበረሎም ከ እንዳተዛረቡ እዩ ዝብለካ እግዚአብሔር ዝገበረለይ ንኣኽ ነግረካ እናልዮ እግዚአብሔር ዝገበረለይ ንኣኽ ነግረካ ንቓሕ ተመፂኦም ምስክርነት በዝሕ ኩሎም ዝምስክሩ ሎም እኮ ንሓደ ዋላ ተገይሩ ለኸሎ ከምስክር ኣይ ተተብል ከይትኸውን ከምዚ ከይትኸውን ምናቱ ትብዓት ስእን ትብዓት ኣብ ቅድሚ እግዚአብሔር ኮ ትቀዳማይ ነገር ትብዓት ይበቅ ኣብ ቅድሚ ኣሕዋትካ ተቢዕኻ ክትዛረብ ውሽጥኻ ክመልእ ክብሪ ንስም ይኹን ሃሌሉያ ክንጽልይና ኣምላኽ መስገን ሎሚ እዞም መንእሰያት ነብዚያ ክንጽልይና እግዚአብሔር ብራእይ ብምግላጽ ከባርሆም ክንጽልይና ሰውን ክጽልዮም ኣምላኽ መስገን ራእይ ዘለዎም ሰባት ኮኑ ሃሌሉያ ኣብዛ ቅድሚት ምፁ መንእሰያት ኩልኹም